Chers étudiants, bonjour, bienvenue aux corrections d'examen de statistiques session rattrapage 2018, SVS 3. Et comme j'ai déjà dit, ce modèle-là est important pour les biologistes, les chimistes et les économistes. Donc notre premier exercice, la répartition des champs exploitation selon leur superficie en hectares se présente comme suit. Donc التوزيع ديال المزارع حسب المساحة ديالها en hectares se présente comme suit. اللي كيهمنا من هاد الشي هو لا سوبرفيسي و ليفيكتيف بمعنى لا فاريابل اي ليفيكتيف. دونك نقدروا نعطيو هادي اكس اي وهادي ان اي باسكو هذا لا فاريابل وهذا l'effectif. Alors la première question, représentez l'histogramme de cette distribution statistique. Alors pour la représentation, on fait les effectifs sur l'axe Y, comme ça, et les variables sur l'axe X. Donc, في هاد الحالة هادي عندنا les intervalles entre premier intervalle entre 0 et 5, deuxième intervalle entre 5 et 10, jusqu'à 30 et 40. Donc, c'est comme ça. Premier intervalle entre 0 et 5, entre 5 et 10, entre 10 et 20, jusqu'à 40. Et pour les effectifs NE, 124, 38, 26 et 7. Donc, ناخدو 1 سنتيمتر ونمثلو فيه l'effectif 5 ولا على حسب نتوما شنو بان ليكم ديرو. Et alors 5 pour l'intervalle entre 0 et 5 عندها l'effectif 5. Entre 0 et 5 عندها l'effectif 5. Entre 5 et 10 عندها l'effectif 24. C'est comme ça. 24 قريبة من 25. Donc la résultat final اللي غادي نتلقاو هو هاد لا ديستريبيسيون هذا لو دياغرام. دونك لا ريزولتا فينال اللي غادي تلقاو هذا هو لو دياغرام اللي غادي تحصلوا عليه. On passe au deuxième question. Combien y a-t-il des exploitations qui ont une superficie inférieure à 20 hectares? Donc voilà 20 hectares. La superficie inférieure à 20 hectares, ça veut dire من هنا حتى لهنا من 0 حتى ل 20, sachant que 20 ما داخلاش. Donc superficie inférieure à 20. هذا la deuxième question. اللي هما l'intervalle بادي من 0 jusqu'à 20, sachant que 20 ما داخلاش. Donc شنو هما 5 plus 24 plus 38. هادي 20 داخله، يعني ما غاديش نوصلوا لهاد الانترفال هاد الانترفال ما غاديش نوصلوا ليه. دونك اللي هما 5 plus 24 plus 38 est égal 67 exploitations. Et alors la question numéro 3. Quel est le pourcentage des exploitations qui ont une superficie supérieure ou égale à 10 hectares? Donc les exploitations, بغينا هنا نعرفو pourcentage ديال les exploitations qui ont une superficie supérieure ou égale يعني داخلة هاد 10 hectares. Donc فين عندي supérieur ou égal à 10 عندي supérieur ou égal à 10 انطلاقا من هنا حتى لهنا. Ça veut dire هاد الجهة هادي ما داخلاش. دونك اول حاجة خصني ندير هنا باش نعرف لو بورسونتاج، خصني بعدا نعرف شحال كتمثل ليا شحال عندي هنا ان توتال. دونك ان توتال الا حسبتو غادي تلقاو ان توتال est égal 100 بمعنى 100 كتمثل 100%. الوغ باش نحسب هادو اللي عندهم هاد لي زيكسبلواتاسيون اللي عندهم لا سوبرفيسي supérieur ou égal à 10 يعني هما 38 plus 26 plus
7 يعني بادي لانترفال من 10 جيسكا 40. إلا جينا نشوفو شنا كاين في وسط هاد من 10 حتى ل 40 غادي نلقاو 38 بليس 26 بليس 7. دونك هما 38 بليس 26 بليس 7 اللي هما 71 ديال لي زيكسبلواتاسيون. دونك حنا لقينا 71 اكسبلواتاسيون، ولكن هما طلبوا منا لو بورسونتاج ماشي ليفيكتيف. الوغ لو بورسونتاج قلنا 100 كتمثل 100%، دونك الا كانت 50 غتمثل 50%، علاش؟ لان لو توتال هو 100. الوغ 71 كتمثل ليا 71%. هذا هو لا ريبونس، هو 71%. دونك غير الطريقة الثلاثية. La question numéro 4. Calculer la médiane, le mode et la moyenne. Donc comment peut-on calculer la médiane? La relation باش كنحسبو la médiane, ME est égal C1 plus C2 moins C1 fois 50 moins le pourcentage de fréquence cumulée moins n sur fréquence cumulée moins fréquence cumulée moins n. Donc حنا نعرفو شنو هما هادو كاملين. اول حاجه كيخصنا نديرو لي فريكونس وخصنا نديرو لي فريكونس كيميلي. دونك هاد لو طابلو عاودتونا لا سوبرفيسي اللي هي لا فاريابل اكس اي، ليفيكتيف ان اي، هادو ما بدلنا فيهم والو. دونك ان اي كيميلي، هادي ان اي كيميلي 5 بليس 24 اللي هي 29 بليس 38 اللي هي 67 etc. Pour la fréquence FI 0,05. علاش؟ لأن 5 sur 100، لأن le total est égal 100، n total est égal 100، 0,24 0,38 etc. Donc هنا la fréquence cumulée en pourcentage. Fréquence cumulée en pourcentage, donc 0,05 fois 100 هي 5%. donc هنا 5% plus 24 اللي هي 0,24 fois 100 باش تعطينا 24. الوغ هادو لي فريكونس كوميلي. علاش درتهم؟ لانني غادي نحتاجهم في هاد لا غولاسيون هادي. اول حاجه كندير باش نحسب لا ميديان، باسكو لا ميديان هو la valeur qui sépare la série statistique en deux groupes de même effectif. يعني إلا عندي la série statistique de nombre impair كنلقاها ساهلة باش نقسمها على جوج، كناخد هداك الوسطاني. باغ اكزومبل هنا عندي 5 1 2 3 4 5، هذه هي la série statistique. دونك كيبقى لي في هاد لو غون فيها جوج، وهنا كيبقى ليا جوج. دونك كناخد هاد الوسطاني هذا باسكو عندي لو نومبر امبير. في حالة الا كان لو نومبر بير كناخد جوج الوسطانيين ونقسم على جوج. دونك هنا عندي هذا هو لو سونتر ديال لا سيري ستاتيستيك اللي هو في الانترفال اونتر 10 اي 20. دونك كيفاش غادي نخدم على هاد الانترفال؟ الوغ هاد الانترفال هذا اللي غادي نخدم عليه هو اللي كنسميلو هادي سي ان هادي سي دو. الا لا بغينا نمشيو نبداو من هنا كنحسبو، يمكن لينا نديرو هنا سي ان سي دو سي 3 سي 4 جيسكا لا فان. ولكن بما انه عندنا الغرض غير هنا، هادو مجرد رموز. سي ان لا كلاس نيميرو 1 كلاس نيميرو 2. دونك سي ان سي دو، وهنا كنجي نرومبلاسي في لا غولاسيون ديالي. دونك غنعرف شنو هي سي ان، هي 10. الاهم هنا والاساس هو تكون عارف لا غولاسيون وتعرف فين كاين لا كلاس ميديان ou bien l'intervalle médian. Donc l'intervalle médian كيف ما قلت كناخدو هو الوسط
كناخد لا سيري ستاتيستيك كنقسمها على جوج إلا كان لو نومبر امبير كناخد داك الوسطاني. دونك هاد سيكونس كنديروها في لا غولاسيون لأننا كناخدو قلنا لا مويان ou bien la valeur qui sépare la série statistique en deux groupes اللي هي 50% اللي هو النص. دونك موان الفريكونس en pourcentage كيميلي موان زان. فريكونس كيميلي موان زان هو هاد الجهة هادي اللي بقات لي من هاد الجهة هو كنسميه فريكونس كيميلي موان زان. باغ اكزومبل هنا عندي 29 هذه هي فريكونس كيميلي موان زان، وهذا فريكونس كيميلي هو هذا، هو هاد فريكونس كيميلي اون بورسونتاج هو هاد 67 اي فريكونس كيميلي بليس ان الا كنت محتاج به فغادي نعتبره هو هذا. المهم كنطلق من هنا، هنا كندير بليس ان، هنا كنخليها كيف ما هي فريكونس كيميلي، هنا كندير فريكونس كيميلي موان زان. دونك دابا بقى لي غير نغومبلاسي لي فالور ونخرج الحساب ديالي. et voilà le résultat. MO est égal à 10 plus C2 moins C1 اللي هي 20 moins 10 اللي هي 10 fois 50 moins FI cumulé FI cumulé moins 1 اللي هي 29 وقلنا هذه هي FI cumulé وهذه FI cumulé plus 1. donc FI cumulé plus 1 ما كنحتاجهاش هنا. FI cumulé هي 67 moins FI cumulé moins 1. Et finalement, le résultat, la médiane est égale 15,526. Alors, nous allons mettre la question, le mode. Donc, le mode, هو la valeur de variable qui possède l'effectif le plus élevé. Donc, في الحالة هذه عندي هادو هما les variables. donc نشوفوهم هنا أحسن. هادو هما les variables وهادو هما les effectifs. donc l'effectif le plus élevé هو 38. donc هذا هو normalement هو la classe modale. donc إلا كان عندي la variable discret كناخد ديريكتومون القيمة المقابلة لهاديك l'effectif le plus élevé. ولكن في الحالة اللي عندي la variable continue كناخد la classe modale ou bien l'intervalle اللي كنخدم عليه. اول حاجه كندير لا كلاس مودال. دونك لو مود ام او كنختار بعدا لا كلاس مودال اللي هو لا كلاس مودال اللي هو 10 20 entre 10 et 20. دونك في هاد لا كلاس هذا وكندير لا غولاسيون ديالي لو مود ام او est égal alpha 1 plus alpha 2 moins alpha 1 fois d1 sur d1 plus d2. دونك هادو لي كلاس اللي كاينين في هذاك الانترفال كلاس 2 كلاس 1 وهاد دي ان دي 2 باش كنحدوهم لي زيفيكتيف. دي ان est égal ni moins ni moins 1 et d2 est égal ni moins ni plus 1. ولا نقدروا نحسبوهم حتى بلي فريكونس ربما يخرجوا لنا ريزولتا صحيح. دونك ما علينا ان اي موان ان اي موان زان ان اي موان ان اي بليس ان كيف ما درنا قبيلات. عندنا لا كلاس مودال هو اونتر 10 اي 20. دونك فينا هي ان اي هي هادي هي 38 ان اي ها ان اي موان زان ها ان اي بليس ان وكنجي لهنا وكنرومبلاسي وكنخرج الريزولتا ديالي. et voilà après le calcul on trouve هاد la résultat هادي 10 plus 20 moins 10 اللي هي 10 fois ni
n i moins n i moins 1 اللي هي 14 sur n i moins 1 plus n i moins n i plus 1 اللي هي 26 إلا عوضنا بلي فالور باسكو n i plus 1 هي هادي هي n i هادي هي n i moins 1 باش تعرفوها منين جاية. دونك لا résultat final est égal MO est égal 15,38 ou bien 384. هذا هو لو مود علاش كنبحثو. وفي الاخير بقى لينا لا موين. دونك لا موين سبق لينا خدمنا به ديجا، غادي نديرو غير هنا لا موين ou bien la moyenne arithmétique. x bar est égal 1 sur n segment de ni fois x i normalement في la relation اللي كنديرو في la variable discret، ولكن في la variable continue كنديرو fois ai ولا fois ci اللي هي لو سونتر ديال ci اللي هو لو سونتر ديال لي زانترفال. دونك est égal à 1 sur n اللي هي 100 pour l'intervalle numéro 1. 5 plus 0 sur 2 est égal 2,5. هذا هو لو سونتر ديال هاد الانترفال. هنا 15 اللي هي 10 plus 5 sur 2 اللي هي 7,5 fois ان اي ديالها اللي هي 24. هادي fois ان اي اللي هي 5 etc. Donc 1 sur 100 fois segment de NI, donc 5 fois 2,5 plus 24 fois 7,5 plus jusqu'à plus 7 fois 40 plus 30 sur 2 اللي هي 35 fois 35. Et alors هذا هو la moyenne arithmétique après le calcul 16,57. كنتمنى تكونوا فهمتوا معايا هاد l'exercice والسلام عليكم. Et pour l'exercice 2 من هاد l'examen هذا rattrapage 2018 ما غاديش نسجلو، بان ليا انني ما نسجلوش رغم انني خدمته لانه متشابه مع ليكزيرسيس نيميرو 3 من سيسيون اكسيبسيونيل اللي ديجا صححته معاكم. ولكن الا كان عندكم نتوما راي اخر وبغيتو تزيدو تفهموا فمرحبا نعاود نخدمو معاكم، ما عنديش مشكل.